مون کي سڪايو ڪيترو آهي ني. ڪجهه اهڙو ٿيو هو توکي جو منهنجي نياپي تي به ڪيم آهي. رمون جا حويلي جي ٻاهران لامارا پئي پيا. ڪيئن اچان؟ دل ته منهنجي به گهڻي پئي چاهيو ته تو وٽ اچان، پر ڇا ڪريان؟ اهو مون رموڙو اڃا وچ ۾ ٽنگ اڙائي ڪري ٿو ڪا؟ رڳو ٽنگ نه پئي اڙائين، هڪ ڏينهن ته ٺپ پئي مارين، ان مان مس مس جان ڇڏايم. هم، ته هي ڳالهه آهي. اڄ به هو پنهنجي افراتفري ۾ لڳل آهن، تڏهن ته مان تو وٽ پهتو آهيان. ان موهه رموڙي کي ٺيڪ ٿي ڪرايان. رڳو مجيري گهرين اچي ته سهي. هاڻي وڌيڪ رمون لاء ڪجهه نه چئجان، نه ته مجيري کي شڪ پئجي ويندو. شڪ وري ڪجاڙي لاء ٿيندو؟ چري ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. رمون تڙ ڀيڙ ۾ جيڪڏهن سڄي ڳالهه ٻڌائي ڇڏي ته ٻنهي جو ڪم لهي ويندو. هي ڳالهه کي تون ڇڏ. هي ڪم منهنجو آهي. تون الڪو مه ڪر. آئون تو جي لاء ڪوٽي ٺاهي رکي آهي. تون اڀيج ته آئون کڻي ٿي اچان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.